أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 28-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى مۇناپىقنىڭ سۈپەتلىرى دېگەن ماۋزۇدا بولىدۇ. ئەمدى مۇناپىق دېگەن بۇ سۆزگە قارىساق، مۇناپىق دېگەن سۆز ئەسلى ئەرەبچە سۆز بولۇپ، بۇنىڭ سۆز تومۇرى نەپەقە. نەپەقە دېگەن سۆزدىن چىققان. ئەمدى ئەرەب تىلىدا نەپەق دېگەن ئەسلى يەر ئاستى يول، يەنى توننېل دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئانداقتا مۇناپىق، يەنى مۇشۇ يەر ئاستى يول، يەنى توننېل دېگەن مەنىنى بىلدۈرىدىغان سۆزدىن كېلىپ چىقىشى، چۈنكى يەر ئاستى يولدا ماڭغان ئادەممۇ، يەنى توننېلغا كىرگەن ئادەممۇ زېمىن يۈزىدىكى باشقا ئادەملەردىن يۆگەلگەنگە ئوخشاش، يوشۇرۇلغانغا ئوخشاش، مۇناپىقمۇ ئۆزىنىڭكى قەلبىدىكىنى يوشۇرۇپ، قەلبىدە يوقنى ئاشكارىلاپ، مۇنداق قىلغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ مۇناپىق نەپەقە، يەنى ئىبارىتى بىلەن ئىپادىلەنگەن، يەنى مۇناپىق دەپ ئاتالغان. ۋە يەنە شۇنداقلا بۈگۈنكى كۈندە بازاردا ئېقىۋاتقان كىشىلەرنىڭ قولىدا ئۆزئارا مۇشۇ ئىشلىتىلىۋاتقان پۇللارمۇ ناپىقە دەپ ئاتىلىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى ئۇ پۇلمۇ مۇئەييەن بىر شەخسنىڭ قولىدا تۇرمايدۇ. مەسىلەن، مەلۇم نومۇرلۇق پۇلنى مىسالغا ئالساق، يا 100-نومۇرلۇق، يا بىر 500-نومۇرلۇق پۇل دەيلى، مەلۇم بىر پۇلنى مىسالغا ئالساق، ئاشۇ پۇل مەلۇم مۇددەت بىر ئادەمنىڭ قولىدا تۇرسا، يەنە بىر مەلۇم مۇددەت بىر ئادەمنىڭ قولىغا يۆتكىلىپ تۇرىدۇ. بىر ئادەمنىڭ قولىدا مۇقىم تۇرمايدۇ. خۇددى مۇناپىقمۇ، خۇددى مۇئەييەن يا بىر مۇسۇلمانلار توپىدا ياكى كاپىرلار توپىدا مۇقىم بىر توپتا، بىر جامائەتتە مۇقىم تۇرمىغانغا ئوخشاش، شۇڭا پۇلمۇ مۇقىم بىر ئادەمنىڭ قولىدا تۇرمىغاچقا، شۇڭا بۇمۇ ناپىقە دەپ ئاتالغان. ئەمدى مۇناپىقنىڭ ئانداقتا لۇغەت مەنىسى يوشۇرۇش دېگەن بىر مەنىنى ئىپادىلەنسە، يوشۇرۇلۇش دېگەن بىر مەنىنى. ئىستىلاھىي مەنىسىدە نىپاق دېگەن ياخشىلىقنى ئاشكارىلاش، يامانلىقنى يوشۇرۇش دېگەن بولىدۇ. ئانداقتا مۇناپىق دېگەن، مۇناپىق ئىسلامنى ئاشكارىلايدۇ، كۇپۇرنى يوشۇرىدۇ. يەنى ئىماننى ئاشكارىلىغۇچى ۋە كۇپۇرنى يوشۇرغۇچىنى بىز مۇناپىق دەپ ئاتايمىز. ئەمدى بۇ نىپاق ئادەتتە مۇناپىقلىق ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. يەنى نىپاق ئېتىقادىي، نىپاق ئەمەلىي. ئېتىقادتىكى مۇناپىقلىق ۋە ئەمەل ئىش ھەرىكەتتىكى مۇناپىقلىق دەپ ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. ئەمدى ئېتىقادتىكى مۇناپىقلىق، يەنى نىپاقى ئېتىقادىيغا كەلسەك، بۇ شۇ مۇناپىق، ئېتىقادىي مۇناپىقلىق ئادەمنى ئىسلامدىن چىقىرىپ تاشلايدۇ. ئۇ ئېتىقادىي مۇناپىق ئىسلامنى ئاشكارىلاپ، كۇپۇرنى يوشۇرىدۇ. مەسىلەن، ئۇ ئاللاھقا بولغان ئىماننى، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، مۇشۇ كىتابلىرىغا، ئاخىرەت كۈنىگە، پەيغەمبەرلىرىگە، قازا ۋە قەدەرگە ئىشەنگەنلىكنى ئاشكارىلايدۇ. ئەمەلىيەتتە ئۇ ئۇنىڭدا يالغانچى، قەتئىي ئۇنىڭدا ئىشەنمەيدۇ. بۇنى يوشۇرىدۇ ئىشەنمىگەنلىكىنى. شۇڭا بۇنداق ئېتىقادىي مۇناپىقنىڭ جازاسى بۇ دوزاخنىڭ ئەڭ قەھرىدە، يەنى تېگىدە، چوڭقۇر قاتلاملىرىدا مەڭگۈ قېلىش بولىدۇ. مۇناپىقلىقنىڭ، ئېتىقادىي مۇناپىققا بېرىلىدىغان جازا. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نىسانىڭ 145-ئايىتىدە دەيدۇكى، أستعيذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. مۇناپىقلار دوزاخنىڭ تېگىدە بولىدۇ. سىز مۇناپىقلار ئۈچۈن ھېچقانداق بىر ياردەمچىنى تاپالمايسىز. يەنى مۇناپىقلار دوزاختىن قۇتۇلۇشقا ھېچقانداق بىر ياردەمچى تاپالمايدۇ. ئۇلار دوزاخنىڭ چوڭقۇر قاتلاملىرىدا بولىدۇ. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ مۇناپىق ھەققىدە سۈرە تەۋبىنىڭ 68-ئايىتىدە دەيدۇكى، أستعيذ بالله من الشيطان الرجيم. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، مۇناپىق ئەرلەر، مۇناپىق ئاياللار ۋە كاپىرلار، ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەھەننەم ئوتىنى ۋەدە قىلدى. ئۇلار شۇ جەھەننەمدە، يەنى دوزاختا مەڭگۈ ئەبەدىل ئەبەد قېلىپ قالىدۇ. يەنى مۇشۇ جەھەننەم ئوتى بىلەن جازالاش ئۇلارغا يېتەرلىك. يەنى ئۇلارغا مۇشۇ جەھەننەم ئوتى كۇپايە قىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى ئۆز رەھمىتىدىن يىراق قىلدى. ئۇلارغا داۋام قىلغۇچى ئازاب بار، دېدى. شۇڭا ئېتىقادىي نىپاقلىقنىڭ جازالىرى مانا مۇشۇنداق بولىدۇ. ئەمدى ئىككىنچىسى نىپاقۇ ئەمەلىي، يەنى ئەمەل ئىش ھەرىكەتتىكى مۇناپىقلىق. ئەمدى بۇ نىپاقۇ ئەمەلىي ئىش ھەرىكەتتىكى نىپاقلىقمۇ ئەخلاق جەھەتتە ئېتىقادىي مۇناپىقلارغا ئوخشاپ قالىدۇ. ئەمەلىي ئىش ھەرىكىتىدە مۇناپىقلىق بولغان، نىپاقلىق بولغان مۇناپىقلىق ئالامەتلىرى، سۈپەتلىرى تېپىلغان ئىنسانلارمۇ ئەخلاقتا ئېتىقادىي مۇناپىقلارغا ئوخشايدۇ. ئەمما ئەمەلىي نىپاق دېگىنىمىز ئەمەل ئىش ھەرىكەتتىكى مۇناپىقلىق، بۇ ئادەمنى ئىماندىن چىقىرىپ تاشلىمايدۇ. لېكىن ئۇ كەبىرە گۇناھلاردىن بىر گۇناھ ھېسابلىنىدۇ. يەنى جازا بېرىلىدىغان، ئىسلامدا ئېغىر جازا بېرىلىدىغان، ئاللا ئۇنى قاتتىق جازالايدىغان كەبىرە گۇناھلاردىن بىر گۇناھ ھېسابلىنىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەندىكى ھەدىسلاردا مۇشۇ نىپاقى ئەمەلىي، يەنى ئېتىقادىي مۇناپىقلىق مەسىلىسىنى ئەمەس، ئەمەلىي ئىش ھەرىكەتلەردە يۈز بېرىدىغان مۇناپىقلىق مەسىلىسىنى بىزگە ھەدىسلىرىدە بايان قىلىپ بېرىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە دەيدۇكى، عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. رواه البخاري. وفي رواية لمسلم: وإن صام وصلى وزعم أنه مسلم. ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مۇناپىقنىڭ ئالامەتلىرى ئۈچ. ئەگەر مۇناپىق سۆزلىسە، شۇ ئالامەتنىڭ بىرىنچىسى، مۇناپىق سۆزلىسە، يالغان سۆزلەيدۇ. ۋەدە قىلسا، ۋەدىسىگە خىلاپلىق قىلىدۇ. ئامانەت قويالسا، قويالغان ئامانەتكە خىيانەت قىلىدۇ. ئىمام مۇسلىمنىڭ قىلغان رىۋايىتىدە، ئىمام مۇسلىمنىڭ رىۋايىتىدە يەنە ئۇ ئادەم ناماز ئوقۇسىمۇ، روزا تۇتسىمۇ، ئۆزىنى مۇسۇلمانلاردىن دەپ ئويلىسىمۇ، يەنە شۇ يۇقىرىقى ئالامەتلەر تېپىلىدىكەن، ئۇ ئادەم مۇناپىق بولىدۇ، دېگەن. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مۇشۇ ئۈچ دانە سۈپەت بىلەن سۈپەتلەنگەن ئادەم، مۇشۇ ئۈچ سۈپەت ئۇنىڭدا تېپىلغان كىشى، گەرچە ئۇ ئادەم ئىسلامنىڭ ئەمەلىي ئىش پائالىيەتلىرىنى، ناماز ئوقۇشقا ئوخشاش، روزا تۇتۇشقا ئوخشاش، ئۇنىڭدىن باشقا مەيلى زاكات بېرىشلەر بولسۇن، ھەج قىلىشلار بولسۇن، ئىسلامنىڭ ئەمەلىي ئىش ھەرىكەتلىرىنى بىجا كەلتۈرگەن، ئۇنى ۋۇجۇدقا چىقارغان تەقدىردىمۇ، شۇنداق قىلسىمۇ، مۇشۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ئادەم مۇناپىق بولىدۇ، دەيدۇ. يەنە بىر ھەدىستە ئابدۇللا ئىبنى ئەمرىدىن رىۋايەت قىلغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ. عن عبد الله بن عمرو رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خصلة منهن كانت فيه خصلة من النفاق حتى يدعها. إذا اؤتمن خان، وإذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا خاصم فجر. أخرجه البخاري. ئابدۇللا ئىبنى ئەمر رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: تۆت تۈرلۈك ئىش بار. قانداق بىر ئادەمدە، كىمدە-كىمدە مۇشۇ تۆت تۈرلۈك ئىش تېپىلىدىكەن، ئۇ ئادەم جىڭ مۇناپىق بولىدۇ. قانداق بىر ئادەمدە مۇشۇ تۆت تۈرلۈك ئىشتىن بىرسى، يەنى بىر خىسلىتى، بىرسى تېپىلسا، ئۇ ئادەمدە مۇناپىقلىقتىن بىر خىسلەت تېپىلىدۇ، شۇ بىرىنى قويۇپ تەرك ئەتكەنگە قەدەر، دېدى. بۇ تۆت ئىشنىڭ بىرى، إذا اؤتمن خان، ئامانەت قويالسا خىيانەت قىلىدۇ. سۆزلىسە يالغان سۆزلەيدۇ. ئەھدى توختاملارنى قىلسا، كېلىشىملەرنى تۈزسە، خىيانەت قىلىدۇ. يەنى ئۇنىڭغا ۋاپا قىلمايدۇ. إذا خاصم فجر، يەنە داۋالاشسا، ئۆزئارا جېدەللەشسە، ئۆزئارا دۈشمەنلەشسە، ھەددىدىن ئاشىدۇ دەيدۇ. ئەمدى بۇ مۇشۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نىپاقىل ئەمەلى، يەنى مۇشۇ ئەمەلدە، ئىش ھەرىكەتلەردە بولىدىغان نىپاقلىقنى، نىپاقى ئەمەلىينى بىزگە بايان قىلىپ بېرىدۇكى، بۇ مۇناپىقلىقنىڭ ئەمەل ئىش ھەرىكەتتە بولىدىغانلىرىنىڭ بىرىنچىسى يالغان سۆزلەش. ئەمدى بۇ يالغان سۆزلەش ئاخىرىدا بىز بايان بېشىدا دەپ ئۆتتۇك يا، مۇناپىقنىڭ ئالامىتى تېپىلغان ئادەم، يەنى ئېتىقادى مۇناپىق بولسا، ئۇنىڭكى جازاسى مەڭگۈ دوزاختا قېلىش بولسا، ئەمەلىي نىپاقلىق ئالامىتى تېپىلغان ئادەمدىمۇ كەبىرە گۇناھلاردىن بىر گۇناھنى ئۆتكۈزگەن بولىدۇ، بۇنىڭغا قارىتا جازالىنىدۇ دېدۇق. دېمەك، ئەمدى بۇ شۇ مۇناپىقلىقنىڭ ئالامەتلىرىدىن بىرسى يالغان سۆزلەش دېدۇق. يالغان سۆزلەشنىڭ ئەھۋالى نەگە بارىدۇ ئىنساننى ئاخىرىدا دېگەندە، يالغان سۆزلەش ئىنساننى پاجىرلىققا، يەنى دىندىن چىقىشقا باشلايدۇ. ئەمدى يەنى پاجىرلىق ئىنساننى دوزاخقا باشلايدۇ. بىر ئادەم ھەمىشە يالغان سۆزلەيدۇ، يالغان سۆزلەيدۇ، سۆزلەيدۇ. يالغان سۆزلەشكە داۋاملىق ئىزدىنىدۇ. نېمە دەپ يالغان سۆزلىسەم بولا دەپ، يەتەھەررا ئەل كەزىب، يالغان سۆزلەشكە ئىزدىنىدۇ. ھەتتا ئۇ ئاخىرى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەرگاھىدا كاززاپ دەپ يېزىلىدۇ. مانا ئاخىرىدا بۇ مۇشۇنداق ئاللانىڭ دەرگاھىدا يالغانچى كاززاپ دېگەن بىر مۇھۇر بېسىلىدۇ بۇ ئادەمگە. ئىككىنچىسى، يەنە ئىزا ئاھەدە غەدەرە. يەنە ئەھدىلىرىگە ۋاپا قىلماسلىق. يەنە ھەر خىل مۇشۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا تۈزگەن ئەھدىلەرگە ۋاپا قىلماسلىق، تۈزگەن توختاملارغا ۋاپا قىلماسلىق، ئۆزئارا بېرىلگەن ئامانلىقلارغا، كېلىشىملەرگە ۋاپا قىلماسلىق، مانا بۇ مۇناپىقلىقنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت ھېسابلىنىدۇ. ئۈچىنچىسى، ياخشى ئىشلارغا ۋەدە قىلىپ، شۇ ۋەدىلىرىگە خىلاپلىق قىلىش. يەنە بىر ياخشى ئىشقا ۋەدە قىلغاندا چىن، ھەقىقىي جەزمىيىتى بىلەن ۋەدە قىلغاندا چىن ئاشۇ جەزمىيىتى بىلەن ۋەدە قىلىپ، ئۇندىن كېيىن شۇ ۋەدىسىگە خىلاپلىق قىلغان ئادەم، مانا بۇ مۇناپىقلىق ئالامەتلىرىدىن بىر ئالامەتنى ئۆزىدە سادىر قىلغان كىشى بولىدۇ. بۇ يەردە ئۇنىڭغا ۋاپا قىلىش تەلەپ قىلىنغان ۋەدە چوقۇم ياخشىلىققا قىلغان ۋەدە. ئەمما بىر ئادەم يامانلىق قىلىشقا، ئەسكىلىك قىلىشقا، ئىسلام قوبۇل قىلمايدىغان ئىشلارغا ۋەدە قىلغان بولسا، بۇنداق ۋەدىگە ۋاپا قىلماسلىق لازىم. بۇ ۋەدىگە خىلاپلىق قىلىش مۇستەھەب، ھەتتا بۇ ۋەدىگە خىلاپلىق قىلىش ۋاجىپ دەرىجىسىگە يېتىپ بارىدۇ. تۆتىنچىسى، كىشىلەر بىلەن جېدەللەشكەندە، دۈشمەنلەشكەندە ھەددىدىن ئېشىش. ئەمدى مۇشۇ ھەقلەرنى تەلەپ قىلغان چاغدا، باشقا ھەقسىز داۋا-تالاشلاردا، ھەقسىز ئۆزىنىڭ ھەققى بولمىغان ھەقسىز تەلەپلەردە، داۋالاردا، جېدەللەردە ھەددىدىن ئېشىش، يەنە ئۆزىنىڭ مۇشۇنداق ناتىقلىقىغا تايىنىپ تۇرۇپ، سۆزمەنلىكىگە تايىنىپ، باشقىلارنىڭ ھەققىنى ئېلىۋېلىشقا مۇشۇنداق ھەرىكەت قىلىش، مۇشۇنىڭدا ھەددىدىن ئاشقان ئادەم، مانا بۇ مۇناپىقلىق ئالامىتىدىن بىر، مۇناپىقلىق ئالامىتىدىن بىر ئالامەتنى ئۆزىدە سادىر قىلغان بولىدۇ. بەشىنچىسى، ئامانەتكە خىيانەت قىلىش. ئەمدى بۇ ئامانەتكە خىيانەت قىلىش، ئادەتتە بىزنىڭ تىلىمىزدا، ئۇيغۇر تىلىدا ناھايىتى بۇ چۈشىنىشلىك بىر سۆز. يەنى نېمىنىڭ مۇشۇ ئامانەتكە خىيانەت بولۇۋاتقانلىقىنى. ئەمدى بۇ ئامانەتنىڭ دائىرىسى بەك كەڭرى. مەسىلەن، ئىلىم، ئەھلى ئىلمى ئىلمىنى ئەتراپقا تارقىتىش، ئىنسانلارغا يەتكۈزۈش بىر ئامانەت. ھەدىسلارنى يەتكۈزۈش بىر ئامانەت. مەسىلەن، ئەرگە نىسبەتەن ئايالى ئامانەت. ئاتا-ئانىلارغا نىسبەتەن بالىلىرى ئامانەت. بايلارغا نىسبەتەن مال-دۇنيالىرى ئامانەت. مۇسۇلمان ئادەملەرگە نىسبەتەن مۇسۇلمانلارغا ئاللاھقا قىلىدىغان ئىبادەتلەر ھەم ئامانەت. شۇڭا بۇ ئامانەتنىڭ دائىرىسى بەك كۆپ. ھەتتا ئىنسانلارنىڭ بىر-بىرىگە ماۋۇ سىزنىڭ قېشىڭىزدا تۇرۇپ تۇرسۇن، ساقلاپ قويۇڭ، ئەتە ئېلىۋالاي، ئۆگۈن ئېلىۋالاي، مەن پالان يەرگە سەپەرگە ماڭغان، ما پالان نەرسە سىلدە تۇغاچ تۇرسۇن دەپ قويۇپ قويغان نەرسىلىرى ھەممىسى ئامانەت. شۇڭا بۇ ئامانەتكە خىيانەت قىلىش، مانا بۇ ئامانەتنى ئۆز ئەھلىگە جايىدا تاپشۇرماسلىقنىڭ ئۆزى بۇ مۇناپىقلىق ئالامەتلىرىدىن بىر ئالامەت ھېسابلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ھەقتە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. ئەي مۆمىنلەر! ئەي ئاللاھنىڭ بىرلىك بارلىقىغا ئىشەنگەن، يەنى مۇئمىن ئادەملەر! سىلەر ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىگە خىيانەت قىلماڭلار. يەنى ئاللاھ ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىماننى ئاشكارىلاش بىلەن، تائەتنى ئاشكارىلاش بىلەن، يوشۇرۇن ھالەتتە، مۇسۇلمانلار يوق مەخپىي ھالەتتە ئۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىش بىلەن ئاللاھ، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە خىيانەت قىلماڭلار. ۋە سىلەر يەنە ئۆزۈڭلار بىلىپ تۇرۇپ، سىلەر ئۆزۈڭلارنىڭ ئامانەتلىرىگە خىيانەت قىلماڭلار. يەنە بەزىڭلار بەزىڭلارگە قويغان ئامانەتلەرگە خىيانەت قىلماڭلار. ئاللاھ سىلەرگە پەرز قىلغان پەرز ئىبادەتلەرگە خىيانەت قىلماڭلار. ئەمدى بۇ خىيانەت ياكى پۈتۈنلەي قويۇلغان ئامانەتنى ئېلىۋېلىش، يېيىۋېلىش، بۇزۇۋېتىش بىلەن بولىدۇ ياكى ئامانەتنى مەلۇم دەرىجىدە كېمەيتىش بىلەن بولىدۇ. مەسىلەن، ئاللاھ بىزگە پەرز قىلغان ئىبادەتلەرنى ئۆز جايىدا ئادا قىلىش، ئۇ بىزگە قويۇلغان بىر ئامانەت بولسا، ئۇنى تولۇق ئادا قىلماسلىقمۇ بىر ئامانەتكە خىيانەت بولسا، پۈتۈنلەي تەرك ئېتىشمۇ ئامانەتكە بىر خىيانەت بولغانغا ئوخشاش. بۇ ئامانەت دائىرىسى بەك كەڭرى. مانا بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە يۇقىرىقى ئىككى ھەدىستە ئەمەلىي نىپاقلىقنىڭ ئالامەتلىرىدىن بەش دانە ئالامەتنى ئوتتۇرىغا قويۇپ بەردى. ئەمدى بۇ پەقەت مۇناپىقلىقنىڭ ئالامىتى، بۇ بەشتىن، مۇشۇ تۆت ياكى ئۈچ يا بەشقىنەك ئەمەس. يەنى بۇ مۇناپىقنىڭ ئالامەتلىرىدىن بولغان بىر نەچچە ئالامەتنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى بۇ يەردە مۇناپىقنىڭ ئالامەتلىرىدىن سۆزلەنمىگەن يەنە ئالامەتلەر بار. شۇڭا بىز بۇ مۇناپىقلىقنىڭ ئالامىتىدىن ئىبارەت بۇ ناچار سۈپەتلەردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. چۈنكى مىللەتنىڭ، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ ئىشى، مىللەتنىڭ ئىشى مۇشۇنداق ناچار مۇناپىقلىق سۈپىتىدىن ئىبارەت ناچار سۈپەتلەر بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىشى بۇزۇلىدۇ. مۇسۇلمان جەمئىيىتىنىڭ قۇرۇلمىسى دەززە كېتىدۇ. مۇسۇلمان ئەھلىنىڭ ئىچىدە ئىشەنچ يوقىلىدۇ بۇنىڭ بىلەن. مۇسۇلمانلار ئىچىدىكى ئەڭ راستچىل ئادەملەرمۇ پاسىق، پاجىر ئادەملەرگە، مۇناپىققا ئايلىنىپ قالىدۇ. شۇڭا مۇناپىقلىق ئالامەتلىرىنىڭ ئۆزىمىزدە بولۇشىدىن ساقلىنىشىمىز كېرەك. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، تۆۋەندىكى ھەدىستە مۇنداق دەيدۇ. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: مثل المؤمن كمثل خامة الزرع يبيء ورقه من حيث أتتها الريح تكبئها فإذا سكنت اعتدلت. وكذلك المؤمن يكبأ بالبلاء. ومثل الكافر كمثل الأرزة سماء معتدلة حتى يقسمها الله إذا شاء. وفي لفظ مسلم: مثل المؤمن كمثل الزرع لا تزال الريح تبيئه ولا يزال المؤمن يصيبه بلاء. ومثل المنافق كمثل شجرة الأرز لا يهتز حتى يستحصد. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مۇئمىننىڭ مىسالى، مۇئمىننىڭ سۈپىتى، يەنى شامال ئوڭ تەرەپتىن ۋە سول تەرەپتىن كېلىپ، شامال ئۇنىڭغا كېلىپ، شامال ئۇنى ئوڭدىن كەلگەندە سول تەرەپكە يىقىتىدىغان، سولدىن كەلگەندە ئوڭغا يىقىتىدىغان، شامال توختىغان چاغدا ئۇ رۇسلىنىدىغان، يوپۇرماقلىرى ناھايىتى تولۇق چىققان يۇمران، ناھايىتى يۇمران بىر زىرائەتنىڭ مىسالىغا ئوخشاش دەيدۇ. يەنى مۇئمىننىڭ مىسالى بىر يۇمران، يوپۇرماقلىرى ناھايىتى تولۇق چىقىپ بولغان، يوپۇرماقلىق، بىر تېخى غوللىرى پىشمىغان، ناھايىتى يۇمران بولغان بىر زىرائەتنىڭ مىسالىغا ئوخشايدۇ. بۇ زىرائەتكە شامال ئوڭ تەرىپىدىن كېلىپ، ئۇنى سول تەرىپىگە، سول تەرىپىدىن كېلىپ، ئوڭ تەرىپىگە ئاشۇنداق يىقىتىدۇ. شامال توختىغاندا بۇ زىرائەت يەنە رۇسلىنىپ، تىك بولۇپ، يەنە ئۆسۈپ، ئاخىرىدا مېۋىلىرى، ئۇنىڭدىكى مەھسۇلاتلىرى تولۇق مۇكەممەل پىشىپ يېتىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مۇئمىنمۇ مانا مۇشۇنىڭغا ئوخشاش مۇسىبەتلەر بىلەن يىقىتىلىدۇ. بىر مۇسىبەت بىلەن ئوڭغا يىقىتىلسا، بىر مۇسىبەت بىلەن سولغا يىقىتىلغاندەك، خۇددى زىرائەتكە شاماللار، قاتتىق شاماللار كېلىپ، يۇمران زىرائەتنى يىقىتىپ، ھەر خىل تەرەپلەرگە يىقىتقانغا ئوخشاش، مۇئمىنمۇ ھەر خىل مۇسىبەتلەرگە گىرىپتار بولىدۇ، شۇ مۇسىبەتلەرگە دۇچار بولىدۇ. خۇددى ئۇ زىرائەتمۇ شامال توختىغان چاغدا يەنە رۇسلىنىپ ئۆسۈپ مېۋە بەرگەنگە ئوخشاش، مۇئمىنمۇ مۇسىبەتلەر ئاخىرلاشقاندا يەنە ئۆزىنىڭ ئىشىنى، مۇسىبەت ۋاقتىدا قىلالمىغان ئىشلىرى بولسا، مۇسىبەت، كېسەللىكلەر تۈگىگەندە ئۆز لايىقىدا يەنە ئۇنى قىلىشنى داۋاملاشتۇرىدۇ. ئەمما مۇناپىقنىڭ مىسالى بولسا، ئۇ ناھايىتى مۇشۇ قاتتىق بىر دەرەخنىڭ، يەنى رۇس تىك تۇرىدىغان، مۇشۇ خۇددى قارىغايغا ئوخشاش ناھايىتى قاتتىق تىك تۇرىدىغان بىر دەرەخنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئاللا خالىغان چاغدا، ھەتتا ئاللا خالىغاندا ئۇنى يىقىتىپ سۇندۇرغان قەدەر يىقىتىلمايدىغان بىر دەرەخنىڭ، قارىغاي دەرىخىگە ئوخشايدۇ. ئەمدى ئىمام مۇسلىمنىڭ رىۋايىتىدە مۇئمىن زىرائەتكە ئوخشايدۇ. شامال ئۇ زىرائەتنى داۋاملىق ئوڭ سول تەرەپلەرگە، ھەر تەرەپلەرگە يىقىتىپ تۇرىدۇ. مۇئمىنغىمۇ مانا ھەر خىل مۇشۇنداق مۇسىبەتلەر ھەمىشە كېلىپ تۇرىدۇ. خۇددى زىرائەتنى ئاشۇنداق يىقىتقانغا ئوخشاش ھەر خىل مۇسىبەتلەر مۇئمىننى يىقىتىدۇ. ھەر خىل ئۇنىڭ بەدەنلىرىدە مۇسىبەتلەر كېلىدۇ ياكى ھەر خىل دەرد-ئەلەملەر كېلىدۇ، ھەر خىل مۇسىبەتلەر كېلىدۇ. ئەمما ئۇ مۇسىبەت ئاخىرلىشىدۇ. خۇددى شامال كېلىپ زىرائەتنى يىقىتىدۇ، ئەمما شامال ھامان توختايدۇ، يەنە ئۇ زىرائەت ئۆسۈپ، يەنە ئۆسۈشىنى داۋاملاشتۇرغاندەك مۇئمىنمۇ يەنە ئۆز ئىشىنى داۋام قىلىدۇ. ئەمما مۇناپىقنىڭ مىسالىچۇ دېسە، قاتتىق دەرەخنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئۇ ئاندا شاماللار ئارقىلىق ھەرىكەتلەنمەيدىغان، شاماللار ئارقىلىق تەۋرەنمەيدىغان، ئاخىرى يىلتىزىدىن قوپۇرۇپ تاشلىنىدىغان مۇشۇنداق بىر دەرەخنىڭ مىسالىغا ئوخشايدۇ، دېدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە مۆمىننى ناھايىتى شاماللار بىر قېتىم ئوڭغا، بىر قېتىم سولغا يىقىتىدىغان، ئاشۇنداق يۇمران غوللۇق، تېخى ناھايىتى يوپۇرماقلىرى ياخشى، ئۆزى شاش ئۆسۈۋاتقان ناھايىتى يۇمران تېخى بىر زىرائەتكە ئوخشاتتى. مۇناپىقنى بولسا ئۇزۇن ئۆمۈر كۆرىدىغان، ئۇنىڭ ئاندا شاماللار ئارقىلىق تەۋرىنىپ ئوڭ سولغا يىقىلمايدىغان، لېكىن ئۇنىڭ يىقىتىلىشى بىرلام قېتىم بولىدىغان، تۈپ يىلتىزىدىن قوپۇرۇپ تاشلىنىدىغان بىر خىل دەرەخكە ئوخشاتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مۇئمىننى مۇشۇنداق يۇمران دەرەخكە، يەنى زىرائەتكە، مۇشۇنداق شاماللار ئۇنى ھەر خىل تەرەپكە ئۆرۈپ تۇرىدىغان مۇشۇنداق نېمىگە ئوخشىتىشى، زىرائەتكە ئوخشىتىشى، مۇئمىن، ئۇنىڭغا ئاللاھنىڭ ئەمرى كەلسە، ئۇ ئاللاھنىڭ ئەمرىگە بويسۇنىدۇ، ئۇنىڭغا رازى بولىدۇ. مەسىلەن، ئۇنىڭغا بىر ياخشىلىق كەلسە، ئۇنىڭدىن خۇشال بولىدۇ، خۇشال بولۇپ، ئۇنىڭغا شۈكۈر قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا بىر يامانلىق، مۇسىبەتلەر كەلسە، سەبرى قىلىدۇ ھەم كەلگەن مۇسىبەتتىن ئەجىر ئۈمىد قىلىدۇ. مۇسىبەتلەر ئۇنىڭدىن يوقالغاندا، يەنە ئاللاھقا شۈكۈر قىلىپ، ئۇ يەنە نورمال ھالەتتە ئىشلىرىنى داۋاملاشتۇرىدۇ. دېمەك، ئاللا تەرىپىدىن كەلگەن مۇسىبەتلەرگە ئىنسانلارنىڭ قارىشى ئوخشىمايدۇ. بەزى ئادەملەر كەلگەن مۇسىبەتنى ئۆزى ئۈچۈن بىر بالا، ئۆزى ئۈچۈن ئازاب، ئۆزى ئۈچۈن ئېغىر جازا دەپ تونۇسا، ئۇنى يەنە بەزى ياخشى مۇسۇلمانلار بۇ كەلگەن مۇسىبەتلەر بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆز مۈلكىدىكى تەسەررۇپاتلىرىنىڭ قاتارىدىن دەپ كەلگەن مۇسىبەتكە تەسلىم بولىدۇ، بۇنىڭغا ھېچقانداق ئېتىراز بىلدۈرمەيدۇ. ئەمدى كاپىرنى مۇشۇنداق ناھايىتى قارىغاي دەرىخىگە ئوخشاش مۇستەھكەم بولغان بىر دەرەخكە ئوخشىتىپ، ئۇ ئاللا خالىغان چاغدا سۇندۇرۇپ تاشلىنىدىغان، ئانداق شاماللار، ھەر خىل بوران چاپقۇنلار بىلەن ئېگىلمەيدىغان مۇشۇنداق بىر دەرەخكە ئوخشىتىشى. چۈنكى مۇناپىق بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئىمتىھانلىرى بىلەن ئىمتىھان قىلمايدۇكى، بەلكى ئۇنىڭغا، ئۇنىڭ ئاخىرەتتىكى ئەھۋالى تېخىمۇ ئېغىر، يامان بولۇش ئۈچۈن دۇنيادا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا نۇرغۇن ئاسانچىلىقلارنى قىلىپ بېرىدۇ. ئاسانچىلىق، قولايلىقلارنى يارىتىپ بېرىدۇ. ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ھالاك قىلىشنى ئىرادە قىلغاندا، ئاندىن ئۇنى سۇندۇرۇپ تاشلايدۇ. ئۇنىڭ ئۆلۈمى ئاندىن ناھايىتى ئېغىر، قاتتىق بولىدۇ. شۇڭا گېپىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، مۇئمىنغا ئاللانىڭ ئەمرى كەلسە، ئۇنىڭغا ئىتائەت قىلىدۇ. مۇئمىننىڭ بارلىق ئەھۋالى ياخشى بولىدۇ. مۆمىنگە، مەسىلەن، مۆمىنگە بىر نېمەت كەلسە، ئۇنىڭغا شۈكۈر قىلىدۇ، ئۇنىڭ شۈكۈر قىلغانلىقى ناھايىتى ياخشى. ئەگەر ئۇنىڭغا زەرەر كەلسە، سەبرى قىلىدۇ، ئۇ سەبرى قىلغانلىق يەنە ئۇنىڭغا ياخشى. ئەمما كاپىر، پاجىر، مۇناپىقلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن نېمەتلەر بىلەن بۇ دۇنيادا تەمىن ئېتىدۇ. ئۇنى نېمەتلەر بىلەن تەمىنلەيدۇ. لېكىن ئۇ نېمەتلەرگە قارىتا مۆمىنگە ئوخشاش ئۇنداق شۈكۈر قىلىدىغان، ئۇنىڭغا تەشەككۈر بىلدۈرىدىغان ئىشنى قىلمايدۇ. بەلكى ئۇ ئۇنىڭدا كۈرەڭلەيدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إنما وهم ليزدادوا إثما ولهم عذاب مهين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، يەنى كاپىر بولغان، ئاللانىڭ بىرلىك بارلىقىغا تانغان كاپىر بولغان ئادەملەرگە بىز ئۇلارغا ئاشۇنداق مۆھلەت بەرسەك، كاپىرلارغا مۆھلەت بەرسەك، بىزنىڭ مۆھلەت بەرگىنىمىزنى ئۆزى ئۈچۈن ياخشى دەپ ئويلاپ قالمىسۇن ئۇلار. بىز ئۇلارغا گۇناھلىرىنى تېخىمۇ زىيادە ئارتۇق قىلىۋېلىش ئۈچۈن مۆھلەت بېرىۋاتىمىز، ئۇلار ئۈچۈن ناھايىتى ئېغىر، قاتتىق ئازاب بار، دەيدۇ. يەنى تانغۇچىلار ئويلىمىسۇنكى، ئاللا دەيدۇكى، بىز ئۇلارنىڭ ئۆمرىنى ئۇزۇن قىلساق، دۇنيا مەنپەئەتلىرى بىلەن بىز ئۇلارنى مەنپەئەتلەندۈرسەك، ئۇلارنىڭ كاپىرلىق ۋە گۇناھلىق سەۋەبلىك ئۇلارنى جازالىمىساق، ئۇلار ئۇنى ئۆزلىرى ئۈچۈن ياخشى دەپ ئويلاپ قالمىسۇن. بىز ئۇلارنىڭ ئازابىنى، ئۇلارنىڭ ئەجەللىرىنى، ئۇلار زۇلۇم، تاغىيلىقنى تېخىمۇ زىيادە قىلىۋېلىش ئۈچۈن كېچىكتۈرىمىز. ئۇلارغا ئۇلارنىڭ ۋاي جېنىنى چىقارغۇچى ئازاب بار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇناپىقنىڭ مىسالىنى تېخىمۇ روشەن بايان قىلىپ، تۆۋەندىكى ھەدىستە مۇنداق دەيدۇ. مثل، عن عبد الله بن عمر عن النبي صلى الله عليه وسلم: مثل المنافق كمثل الشاة العائرة بين الغنمين، تعير إلى هذه مرة وإلى هذه مرة. مۇناپىقنىڭ مىسالى، بۇ ئىككى قوي توپىنىڭ ئوتتۇرىسىدا گاڭگىراپ قالغان، قايسى توپقا كىرىشىنى بىلەلمەيۋاتقان، قايسى توپقا ئەگىشىشنى ئۇقالمايۋاتقان بىر قوينىڭ مىسالىغا ئوخشاش. ئۇ بۇ قوينىڭ قېشىغا بارىدۇ بىر قېتىم، بىر قېتىم ئۇ قوينىڭ قېشىغا بارىدۇ، ھېچقايسى توپقا ئەگىشەلمەيۋاتقان، ھېچقايسى توپقا، قوي توپىغا تەۋە بولمىغان ئىككى قوي توپىنىڭ ئوتتۇرىسىدا گاڭگىراپ قالغان قوينىڭ مىسالىغا ئوخشاش دېدى. دېمەك، مۇناپىق يا كاپىرلارغا تەۋە ئەمەس، ياكى مۇسۇلمانلارغا تەۋە ئەمەس، خۇددى ئاشۇنداق قايسى توپقا ئەگىشىشنى ئۇقالماي قالغان قويغا ئوخشاپ ئاشۇنداق قىلىدۇ. ئەمدى بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇناپىقلارنىڭ ئەھۋالىنى، ئۇنىڭ سۈپەتلىرىنى ناھايىتى ئېنىق، ئايدىڭ بىزگە روشەنلەشتۈرۈپ بېرىۋاتىدۇ. روشەنلەشتۈرۈپ بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇناپىقنىڭ مىسالىنى بىر ئاشۇ گاڭگىراپ قالغان، قايسى توپقا ئەگىشىشنى بىلمەيۋاتقان، قايسى قوي توپىغا ئەگىشىشنى ئۇقالمايۋاتقان، ئىككى توپ قوينىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق قېپ قالغان بىر گاڭگىراپ قالغان قوينىڭ ئەھۋالىغا ئوخشاتقان. مۇناپىقمۇ دەل مۇشۇ قويغا ئوخشاش، مانا مۇسۇلمانلار ئوتتۇرىسى بىلەن كاپىرلار ئوتتۇرىسىدا گاڭگىراپ، داۋاملىق گاڭگىراپ يۈرىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، مۇزەبزەبىنە بەينە زالىك لا ئىلا ھائۇلا ۋە لا ئىلا ھائۇلا دەيدۇ. يەنى بۇ مۇناپىقلارنىڭ ئەھۋالى، ئۇنىڭ قاتارىدىن ئۇلارنىڭ گاڭگىراش، ھەيرەتتە قېلىش، ئىزتىراپ، يەنە مۇشۇ گاڭگىراش مۇناپىقلارنىڭ ئەھۋالىنىڭ قاتارىدىن. ئۇلار، مۇناپىقلار مۇقىم بىر ھالەتتە تۇرالمايدۇ. ئۇلار مۇئمىنلار بىلەنمۇ بىللە ئەمەس، كاپىرلار بىلەنمۇ بىللە ئەمەس، يا مۇئمىنلارغا تەۋە ئەمەس، يا كاپىرلارغا تەۋە ئەمەس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە ئالاھىدە مۇناپىقنىڭكى سۈپەتلىرىنى يەنە بىزگە بايان قىلىپ بەرگەن. ئەمدى يۇقىرىقى ھەدىسلەرنىڭكى بىر پىقھىي ھۆكۈم نۇقتىسىدىن قارايدىغان بولساق، مۇناپىقنىڭ ئالامىتى بۇ ھەدىستە سۆزلەنگەن پەقەت بەشلام ئەمەس. بەلكى مۇناپىقلارنىڭ ئالامىتى يۇقىرىدا سۆزلەنگەندىنمۇ ناھايىتى كۆپ. بۇ يەردە ھەممىسى سۆزلەنمىگەن. لېكىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە مۇناپىقنىڭ ئالامەتلىرىدىن بەشنى سۆزلىدى. بۇ مۇشۇ بەشى ئارقىلىق باشقا مۇناپىقلىق ئالامەتلىرىگە يەنە بىر دىققەت قىلىنىش ئۈچۈن مۇناپىقلىق ئالامەتلىرى پەيدا بولاپ قېلىشىدىن، بىزدە سادىر بولاپ قېلىشىدىن دىققەت قىلىشىمىز ئۈچۈن، بۇنىڭدىن ئاگاھ بولۇشىمىز ئۈچۈن شۇ بەش ئالامەتنى تىلغا ئالغان. مۇشۇ بەش ئالامەت، چۈنكى مۇشۇ بەش دانە ئالامەت ئۈچ تۈردە خۇلاسىلىنىپ توختايدۇ. يەنى بىر مۇئمىننىڭكى دىننىڭ ئەسلى مۇشۇ ئۈچ تۈردە توختايدۇ. يەنى سۆز، دىنىي ئىشلارنىڭ ئەسلى مۇشۇ سۆز، ئىش-ھەرىكەت ۋە نىيەتتىن ئىبارەت. بۇ بەش دانە ئالامەتمۇ مۇشۇ سۆز، ئىش-ھەرىكەت ۋە نىيەتتىن ئىبارەت ئۈچ تۈرگە خۇلاسىلىنىدۇ. مەسىلەن، مۇشۇ بەش دانە مۇناپىقلىقنىڭ ئالامىتى، مۇشۇ بەش ئالامەت بىلەن ئىنساننىڭ سۆزى بۇزۇلىدۇ، ئىش-ھەرىكىتى بۇزۇلىدۇ، نىيەتلىرى بۇزۇلىدۇ. يالغان سۆزلەش ئارقىلىق، يالغان سۆزلەش ئارقىلىق، يالغان ئېيتىش ئارقىلىق، مۇشۇنداق جېدەللەردە، ئۆزئارا دۈشمەنلىشىشلەردە ھەددىدىن ئاشىش ئارقىلىق ئىنساننىڭ سۆزى بۇزۇلىدۇ. ئامانەتكە خىيانەت قىلىش ئارقىلىق، ئەھدىلەرگە بۇزۇش ئارقىلىق ئىش-ھەرىكەتلىرى بۇزۇلىدۇ. ۋەدىسىگە خىلاپلىق قىلىش ئارقىلىق نىيەتلىرى بۇزۇلىدۇ. ئىككىنچىسى، مۇئمىندا دەردلەر، مۇسىبەتلەر كۆپ بولىدۇ. يەنى مۇئمىننىڭ بەدىنىدە، ئۇرۇق، بالا-ۋاقىلىرىدا، ئائىلىسىدە، مال-دۇنيالىرىدا مۇسىبەت ناھايىتى كۆپ بولىدۇ. ئەمدى مۇشۇ مۇئمىندا يۈز بەرگەن مۇشۇ مۇسىبەتلەر ئۇ مۇئمىندىن سادىر بولاپ قالغان سەييئات، مۇئمىنلەردە سادىر بولغان يامانلىق، خاتا، گۇناھلارغا كاپارەت بولىدۇ. ياكى مۇئمىندا گۇناھ سادىر بولمىغان بولسا، سادىر بولۇش ئېھتىماللىقى بولغان بولسا، بۇنىڭغا بىر ئاگاھلاندۇرغۇچى سىگنال سۈپىتىدە بولىدۇ بۇ كەلگەن مۇسىبەتلەر. ياكى شۇ مۇئمىندا خاتالىقمۇ بولماپتۇ، ئۇنداقمۇ بولمىغان بولسا، ئۇنىڭ دەرىجىلىرىنى، ئاللاھنىڭ ئالدىدىكى مەرتىۋىلىرىنى كۆتەرگۈچى، يۇقىرى ئۆرلەتكۈچى بولىدۇ مۇسۇلمانغا كەلگەن مۇسىبەتلەر. ھەرگىزمۇ مۇسۇلمانغا كەلگەن مۇسىبەتلەر ئۇ ئاندا بىكارغا كەلمەيدۇ. چوقۇم يا ئۇ كاپارەت بولىدۇ، يا ئاگاھلاندۇرۇش بولىدۇ، ياكى دەرىجىسىنى كۆتەرگۈچى بولىدۇ. ئەمما كاپىرغا كەلگەن مۇسىبەت كېلەمدۇ؟ كېلىدۇ. ئەمما كاپىرغا مۇسىبەتنىڭ كېلىشى بەك ئاز بولىدۇ، ئاز كېلىدۇ. شۇ ئاز كەلسىمۇ، ئۇ كەلگەن مۇسىبەت ئۇنىڭ خاتالىقلىرىدىن ھېچ نەرسىگە كاپارەت بولمايدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسلاردىن بىز مۇشۇ مۇناپىقنىڭ سۈپىتى ھەققىدە توختالدۇق بۈگۈنكى دەرسىمىزدە. مۇشۇ رىۋايەتلەرنىڭ ئومۇمىيسىدىن ئالىدىغان ئەڭ مۇھىم خۇلاسە، بىرىنچى، يالغان، مۇناپىقنىڭ ئالامەتلىرىدىن بىرىنچىسى يالغان سۆزلەش. ئىككىنچىسى، ئەھدى توختاملارغا خىلاپلىق قىلىش. يەنى ئۇنىڭغا ئەمەل قىلماسلىق. ئۈچىنچىسى، ۋەدىگە خىلاپلىق قىلىش. تۆتىنچىسى، مۇشۇنداق جېدەللەردە، ئۆزئارا دۈشمەنلىشىشلەردە ھەددىدىن ئېشىش. بەشىنچىسى، ئامانەتكە خىيانەت قىلىش. بىز مۇشۇ بەش سۈپەتنىڭ مۇناپىقنىڭ ئالامەتلىرىنىڭ قاتارىدىن ئىكەنلىكىنى كۆرۈۋېلىشىمىز كېرەك. ئەمما مۇناپىقنىڭ ئالامىتى بۇ بەش بىلەنغىنە ئاخىرلاشمايدىغانلىقىنى، بۇنىڭدىنمۇ باشقا بارلىقىنى ھەم ئېسىمىزدە ساقلىۋېلىشىمىز كېرەك. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇناپىقلارنىڭ سۈپەتلىرىدىن بىر سۈپەتكە چۈشۈپ قېلىشىمىزنى ئاللاھ بىزدىن ساقلىسۇن. مۇناپىقنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەتلەرنى سادىر قىلىپ قېلىشىمىزدىن ئاللاھ بىزنى ساقلىسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى بىر مۇناپىق سۈپەتلىرىگە دىققەت قىلىدىغان، مۇناپىقلاردىنلىق سۈپەتلىرىدىن يىراق تۇرىدىغان مۇسۇلمانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.